نی ہمشیں واجہ، کہ آ چہ دلا واجہ امیر ارسلان درا، گوشی اے پیر پارا دوست، اے چطور؟ نی گوشی پیر پارادوز ءَ گوشی گوشت، راست الحق، جوان صادقے بہ نظر تو کائے۔ چک لیب دار ریشخند کنے، من مسخرہ کنے۔ امیر ارسلان گو ہچ یک کہ چشان دروگ نہ، بلکہ ہرچی من گوشتن تمام راستن۔ پیر مرد ءَ گوشت، پیر پارادوز ءَ القصہ واجہ۔ گوشتی، جوان، ہچ تو پرنگ دیتا؟ کہ یک چندے من پرنگ ءَ الیاس نامی بیتہ۔ ارسلان ءَ تعجب کو، گوشتی، خیر، پرنگ و ندیتہ و نام الیاس ہم نشکتہ، پیروز من نام کہ پت ماتم ہم مصر توکا من ایر کتہ۔ پیر پارادوز ءَ گوشت، تو ترا بہ خدا 18,000 عالم راست بگوش۔ نام و نسبا وتیگا چہ من پنہان مکن، چہ من مترس، انشاءاللہ ضررے بہ تو نرسی۔ آیا تو امیر ارسلان چک ملک شاہ رومی نئے؟ آ چہ نہاد امیر ارسلان درا من دلا گوشتی، عجب پیر مرد حرامزادگے ہستیں۔ منا چہ کجا پجا کاری؟ گوشتی، پدر، بہ دین آئین و قسم، من تا بہ حال امیر ارسلان رومی نن دیتہ و نہ آئی نام منی گوشا کپتہ۔ اے ہبراں کہ تو من جنگے، ہچ کس، ہچ چشاں من نشکتگاں۔ وتارا ہم وتوں ہم ارسلان نیوں۔ ہرچی آ پیرمرد ءَ اصرار کت، منت کو، تا آ کہ شپگرداں شام آرت حاضر کت و زمین ءَ ایر کو۔ پیر ءَ گوشت، جوان، بسم اللہ۔ ہر دوئیں مشغول بیتاں، واجہ شام ءَ وارت و آ کس واجہ سیر بیتاں تو آپتابہ و لگن ءَ واجہ آرتاں، دست ششتاں تو بہ نوشگا چای و قہوہ ءَ واجہ مشغول بیتاں۔ کلیون ءَ گوشی ہم تاکہ پیرمرد پاد ات، تختے ہم دکان ءَ واجہ بند کو، دری محکم بستاں۔ دوبارہ بس سوال کت۔ امیر ارسلان ءَ ہم پدا ہم نگوشت کہ من ارسلان، تا پیرمرد عاجز بیت۔ بازیں جست پرساں دم بو بیچارگا۔ نی ہمشیں واجہ دمی برت۔ نی چارتی عاجز بیت۔ جوان، چہ اول شپا تا بہ حال تو منی اوقات درست سرپتاؤں کتا۔ جان منی گپت، لیکن وتی نام منا نگوشت۔ زانو کہ تو خستہ، مدتی ہستیں واب استراحت تر نبیتا۔ ہنو پادا برو بوپس۔ دم باندا صبح اگہ ارسلان ببے یا مبے ہم بہ تو معلوم بیتیں۔ متکائی گوشی من کنجا دکان ءَ ایرگا امیر ارسلانی دات واپینتی، بستری پچ کو داتی، اے پیر ہم کجا واب کپی؟ بالاخرہ امیر ارسلان ءَ دیت پیرمرد ءَ سر بہ متکائے سرا ایر کت و پارادوزا ساعتے وپت۔ بعد چہ آئی ءَ پاد ات، شمدانی دستا گپت نشت۔ یک کمکے بہ دیما ارسلان ءَ چارتی و امیر ارسلان ءَ چارتی، ہمے کہ خاطر جم بی کہ امیر ارسلان وپتا واب ایں، یا آئی ءَ واب کنگے، یا ایشی ءَ واب کنگے۔ آہستہ پاد ات، تازگانی زو وت چابک و پشت پردہ چست کت، رپت پشت پردہ۔ امیر ارسلان ءَ گوشت، اے دل غافل، ہرچی ہستیں در پشت اے پردہ ہستیں۔ پاد ات بہ دمبا پیرمرد ءَ بروں بگندوں چے کنتیں۔ پشت پردہ رپت، درے دیتی، دری پچ کو داخل بیت، چمی بہ باغ باسپائیں کپت کہ درختاں سر بہ آسمان نیمگا کشتگ و بازیں درچک است، قدمی من راہ دیتی، راہ ایر کو، ہمے پیما رپت تا چہ واجہ برابرا چہ روشنائی چراگ نمایان بوت۔ بسر روشنائی رپت، دیتی پیر پارادوز در میان چار خیابانا نشتہ، شمدانے من جلوا وتیگا ایری کتہ و دیگے بہ سر آئی ہستیں، لیکن در چیر آ دیگ ہچ آس ماسی نیستیں، آس ایر نے، آس نیستیں، ہشکیں دیگے سہ پادگ سرا ایریں۔ پیرا واجہ پیرمرد ءَ ملاگہ ءَ واجہ، ملاگہ کہ نزانے استانی، استانی من دستیں تی مثل ابر بہار ہم گریوگیں و گوں اے ملاگہ ءَ دیگ توکا در حال ترینگیں، دیگ توکا انچو ملاگہ ءَ ترینی تو گریت و گوشگیں، گوشی، اے جوان بے انصاف، نزانوں من کجا دیار ءَ بہ چے بہ تئی سرا اتکا؟ و دود دیت مان ہرچی ہستیں برچ دا بیتا کہ تو ہرچی زیتر بیائے۔ دیت مان اوشی بہم بجنے بیائے ملک ارسلان۔ در پشت درخت اوشتات، پیری ساعتے دیگی بہم جت، رند چہ آئیا تازیانی زرت، پدا دست دگہ شمدان و چہ خیابان روبرو دیم پہ دیم خیابانا چہ رپت۔ ارسلان ہم چہ پشتا درختگا ڈنا آتک، اول بہ سر دیگ رپت۔ دیتی روگنے سبزیں داں نیما لوہیگے، لوہیگ نیمہ داں کمرا دیما، یعنی نیما نا، داں کمر یعنی داں نیما لوہیگا سبزیں روگنا ہمے لوہیگ توکا۔ ہنچو ما جوش ورگا کہ انگار 100 بار دار آس مشی چیریں۔ لیکن دیگ چیرا ہچ نے، تعجبی کو۔ آ دیگی ویل کو، پیرمرد دنبال رپت۔ تا بہ آخرا باگے رسے عمارتے دیتی، نمودار بی، مزنیں لوگے عمارتے دیتی۔ دیتی کہ پیر پارادوز واجہ رپت، شمدانی بہ زمینا ایر کت و درے زیر چیر زمینا ہستا عمارتگا پچ کو، شمدانی زرت و چہ پلیاں چیرا چیر زمینا یہ انبارے ہستا، رپت ہما انبارا۔ سرازیر بی ہمے سیڑیاں پلیاں چے، سیڑیاں ایر کپت و پلیاں چے شو چیرا۔ امیر ارسلان بہ دنبا آئی رپت تا پشت در چمی بہ یک نیمگے چارتی کہ وسطا چیر زمین کچکے سیاہیں مزنیں دیتی کہ بہ چار میخ کشتہ۔ چماں کچکے مثل دو مشعل۔ مشعل ہستیں کہ روک کننت تندور مندوراں، چہ مشعلاں مزنیں دوئیں چم چو روکاں کچکے۔ سوچگاں چو مشعل پیما دیت کنگاں، درخشگاں، یعنی گروک ورگاں۔ تا کہ چم کچکے بہ پیر پارادوزا کپت، صدای جت کہ اے نامرد حرامزادگ، پرچیا منا نکشے؟ داں کدیگا بہ اے بلایا منا گرفتار کنے؟ منا بکش، منی جانا خلاص کن۔ پیر پارادوز ءَ گوشت، مادر بہ خطا، ترا بہ زجری بکشوں کہ مرگاں ہوا بہ حال تو بگریواں۔ تئی خیال ءَ رسی کہ بہ دست من تو جان سالم بہ در برے۔ کچک ءَ گوشت، اے حرامزادگ، ہمے پیما اے رند اگہ چہ دستا من تئیگا نجات حاصل بکنوں، تئی زندگانی ءَ من مات کور کنوں۔ گڑا من داں پہ زندگ ءَ ترا نیلوں، اگہ تئی دستا چہ نجات حاصل بکنوں۔ کچک ءَ گوشت، اگر گوشی من ترا بلوں پہ زندگ ءَ، گڑا پیر مرد واجہ خشمگین بی، ناراحت بیت و گوشتی، پیر مرد خشمگین ناراحت بیت و گوشتی، چی گوشت؟ گوشتی، اے مادر بہ خطا، ہر وقت جان بہ در برت، ہرچی نکتگ بکن، تا ترا مکشوں، آرام نگروں۔ پادی واجہ دیما پشتا کت و تازیانہی بہ سرا وتیگا واجہ ترینت، ہنچین بہ کچک جانا جتی کہ آئی جاگہ، تازیانہ جاگہ کہ یعنی کچکا لگت، پوارہ خونے واجہ درآیگ شروع بی، یعنی رگ ترکے خونا ٹینگار دا، یعنی خون لگے رچکا۔ نالا کچکے چست بیتن پریاد، تازیانہ دگرے دومی جتی۔ ہمے پیما 400 دانہ تازیانہ بہ کچک جانا جتی کہ کچک بیہوش بیت۔ ہید چہ چار طرفا پیرے من رچگا نشت، کمکے رپ خستگی کتی۔ دومی رندا پدا پاد ات۔ پدا پنچ دانہ تازیانہی جت، خستہ بوت۔ پدا 500ی تازیانی دگہ بہ کچک جانا جت۔ امیر ارسلان حیران بیت، گوشتی، عجب پیر بے رحمے ہستیں، مگہ اے حیوانا چہ گناہے کتہ؟ دیتی پیر مرد پارادوزا تازیانہ زرت، چہ زیر زمین ءَ ڈنا آتک۔ رپت، رپت تا چہ نظر امیر ارسلان ءَ گار بیت۔ گوں وتی گوشت، اے کچک زبان مردم ءَ چطور زانتیں؟ بہتر اشیں ہستیں بروں چہ وتا جستی بکنوں کہ مگہ تو چے کتگ کہ اے پیر ترا ما چو جنگیں و ترا سزا دئیگیں؟ دری پچ کو، زیر زمین ءَ رپت، ہمے کہ آ کچک ءِ آواز در ءَ اشکو پریادی جا، اے پیر، مرچی چے بیتہ ترا کہ دوبارہ منی سر جانا مایگ ئے؟ انگت تک تئی لوگ خراب نہ بیتہ، اے تمام تازیانہ تو منی بدن ءَ جتہ۔ آس تئی دل ءَ وتی منا ناراحتی ءِ خشم ءَ تئی دل ءَ نہ نشتہ، انگت تو یعنی راضی نہ بیتگ ئے، انچو تازیانہ تو منا جت، پدا اتکگ ئے لوٹ ئے منا بجن ئے۔ امیر ارسلان دیما رپت، گوشتی، اے حیوان بیچارہ، تو کئے؟ چطور بہ دست اے پیرمرد پارادوز گرپتار بیتگ ئے؟ چی ئے کتگ کہ اے اندازہ ترا ما جنگیں؟ کچکا یک نگاہے کت بہ سر و پادا امیر ارسلان کتی، گوشتی، اے جوان، تو کئے؟ تو چکارے ئے؟ پرچیا ما ادا اتکگ ئے؟ گوں اے پیر پاراتوزا چہ آشنائی ترا ہستیں؟ چطو تو اے باغا اتکگ ئے؟ اہل ہمے شہر ئے یا گریبی ئے؟ تو اول وتی احوالا بگوش تا ما ہم ترا راست بوشوں۔ امیر ارسلان ءَ گوشت، من گریبی اوں، پسر تاجری اوں۔ تاجرے بیتگوں، مال من دریائے غرق بیتہ، مدت 6 ماہ من جنگل و گیاباناں سرگردان بیتگوں، مرچی اے شہرا من وارد بیتگوں۔ بہ دکان پیرگ پارادوز رستگوں، منا آواز داتہ۔ رپتگوں، من اصراری کتہ کہ تو امیر ارسلان رومی ہستے۔ من ہرچی گوشتہ من ارسلان نہ اوں، گوشتگی نہ تو ارسلان رومی ئے۔ گڑا ہمشن داخل باغ بیتہ، ما آئی دنبا اتکگوں۔ وقتے کہ دیتوں کہ ترا جتی، منی دل پہ تئی حالتا ستک۔ صبر نوں کتہ تو آئی رپتہ، ما اتکوں چہ ترا جست بکنوں۔ اے پیر کئے؟ تو کئے؟ و تو چے کتہ؟ اے تمام زجراں من ترا بہ دئیگیں۔ چماں کچکے وجہ ترتاں، خیرہ خیرہ بہ امیر ارسلان چارتی و گوشتی، جوان، مبادا پرے بہ اے پیر جادوگرگا برئے، وتی ناما اشیا بگوشئے۔ تا بگوشئے کہ کشگ بئے۔ امیر ارسلان ءَ گوشت، چہ چیزے مہ گوشوں؟ کچک ءَ گو، مبادا بگوشئے امیر ارسلان ہستوں۔ امیر ارسلان ءَ گو، من کہ امیر ارسلان نوں۔ امیر ارسلان رومی، پادشاہ روم، پادشاہ روم، مگہ آئی دماغ گوشی خشک بیتہ کہ تاج و تخت دست چست کنت تک و تانا بہ اے شہر پرا شہر بگردی۔ من بچہ تاجری اوں، نزانوں اے پیر پرچیا ناحق اے نام ءَ منی سرا الگیں و بہ اے نام ءَ منا گوشی کہ تئی نام ایں۔ ہاں؟ کچک ءَ گوشت، جوان، تئی میداں دیمیگاں درست بکن تا چماں تیگاں بگندوں۔ امیر ارسلان زلف مید وتی پشتا جتاں، کچک ءَ نیم ساعت بہ صورت امیر ارسلان چم جتاں چارگا لگے، گوشتی، جوان، پیر پارادوز حقی ہستیں۔ چماں تئیگاں با امیر ارسلان سک شباہت ہستیں۔ امیر ارسلان ءَ گوشت، اے کہ دلیلے نہ بیت۔ انی تو بگوش امیر ارسلان ءَ، امیر ارسلان ءَ کہ گوشے کہ اے پیر آئی ءَ لوٹی کہ چے بکن؟ تو کئے؟ امیر ارسلان، امیر ارسلان کجا دیتگ ئے؟ کچک ءَ گوا، جوان، اے پیر پارادوز حرامزادگے ہستیں کہ دومی مٹ شے نبی، ساحرے جادوگرے ہستیں کہ مگوش۔ او کوہاں آپ کن، زمین ءَ گوں آسمان ءَ دوچی، او انچیں ساحرے۔ او اگاں وتی لونٹاں بسرینی، زمین ءَ گوں آسمان ءَ یک جا لگی، سر پہ سر کن گری دوچیت، انچیں جادوگرے ایشی۔ او کہ ساحرے ہستیں کہ اگر لونٹاں لباں وش وتی تکان بدن بسرینی تے زمین ءَ گوں آسمان ءَ دوچی۔ من ہم مثل تو مردمی اوں۔ اے پیرمرد یک کاپرے ہستیں، دروگ من گوشگیں، مسلمانے نہ ایں۔ من در روم نوکر اے پیرمرد بیتگوں کہ اودا ما مسکن بیتہ، مئے لوگ بیتہ۔ وقت کہ روم بہ دست پرنگیاں بیتہ، اے پیرمرد ہمودا بیتا و پتا منی چہ نوکراں ملک شاہ رومی بیتا۔ من چہ خانوادہ ملک شاہ، منی خانوادہ، خانوادہ ملک شاہ سک دوستی داشتہ، تا اے کہ امیر ارسلان رومی چہ مصر ءَ چہ اتکہ، رومی گپتہ، پرنگیانی شکست داتگاں و اے پیر حرامزادگ چون ساحرے بیتہ، تتکہ بہ اے شہرا اتکہ، منا ہم آورتگی و آئیا من رمل توکا، اسطرلاب توکا دیتگی کہ امیر ارسلان چہ روما بہ پرنگا و چہ اودا بہ اے شہرا کئیتیں۔ حال ہر گریبے کہ گندی جست کنتیں و گوں آں اولا مہربانی کنتیں۔ خواہ امیر ارسلان تو ببئے یا مبئے، آئیا گری کشی۔ تا بہ حال نزدیک 20 جوان گریبیں اشیا ٹگینتگاں، کشتگاں۔ آخر یک روچے من با آئیا گوشت، پرچے اے اندازہ کینہ بہ امیر ارسلان من دلا تو دارے؟ آ بیچارہ بہ تو چی کتہ؟ بہ ہمے یک کلام کہ گوشتوں، منا پہ تازیانہ جت، پہ چابک منا جتی، گوشتی، من چہ اول ہم زانتہ کہ تو دوست خانوادہ ملک شاہ رومی ہستے، ہڈاں تئیگا ہنی من پودر کنوں۔ او نان نمکا منیگا ورے، طرفداری ملک شاہ رومیگا کنے، ہنی تئی دلا چہ من درستیں چیاں کشوں۔ حالا پسر، ہنی چہ آئی چکا حمایت کنے، ما ہم ترا بہ شکل کچکے کنوں۔ او گپ منا بہ طریقہ طلسم سحر، علم سحر کچکے کتی۔ و کچکے بہ صورت کچکے منا کتی۔ روچے ہستیں کئیتیں 100 رندا منا گوں ہمے تازان چابکا جنتیں۔ بہ اے کہ جنتیں۔ بہ یک کلام۔ ہبری ہمشیں دربارہ کہ آئی واسطہ تو چے کنے، تعریف کنے، نانا منیگا ورے پہ علم سحر، ہمشیں روچے 100 رندا کئے منا چابک جنتے۔ بہ یک ہبرے فقط۔ اے ہبراں ہاں دربارہ تو آئی اگاں کنے نمک منیگا ورے، منا بہ اے دردا مبتلائی کتا۔ امیر ارسلان ہبراں آ حرامزادگ باوری کتا۔ گوں وتی گو، خدایا، من کہ چندین ہزار دشمن در ہر شہر و ولایت ہستیں، من گوں اے پدر سوختیاں چے کتا کہ تمام پہ خونا منیگا تنیگاں۔ سر راستی کت و گوشتی، اے کچک، چون تو مسلمانی در دست اے پیر حرامزادہ گرفتارے؟ کچکا گو، ہچ طورے نہ ایں۔ کچک لگے گریوگا کہ جگر امیر ارسلان کباب بیت۔ گوشتی، اے جوان، البتہ مسلمان دست کافر اسیر مبی، چی بیت مگہ اے کہ بہ اے عاقبتا گرفتار بی۔ جوان، دستوں پتی دامنا۔ چہ اے پیرا چے، اے پیر بہ خون مسلماناں تنیگیں۔ بخصوص تو کہ تی چماں بہ امیر ارسلان ءَ ورنتیں، ترا حتماً کشیتیں۔ او، نی امیر ارسلان ترسینگ، ترا حتماً کشی۔ و اگہ غیرت تئی قبول کنتیں، منا بہ ہمے حالا بل، تو وت بتچ۔ اگہ مردی ءِ تعصب مذہبی ترا ہستیں، منا چہ چنگا اے ظالمگا نجات بدے۔ اے حرامزادہ بہ اندازہ وسوسہ کت، امیر ارسلان بہ سر رحم اتک۔ دیما رفت، چار قلاب آبریشمے کہ دست پاد ہمے کچک بستگ تاں، زنجیر چہ گردن ءَ زرتی و آ کچک حرامزادہ گہ آزاد کو۔ چہ جاگہ کچک گوشی وجہ چہ جاگہ پرت۔ وقتی آزاد کو بہ طرف تاکچہ ہستہ چیرا کہ زہم زمرد نگار ہمودا ایرا۔ وقتی کہ چیر زمین زمرد نگاریں زہمی زرت، آئی چہ گلاپا کشت و نعرہ جا، اے امیر ارسلان مادر بخطا، جائے مرو کہ شر منی گیرا کپتگے۔ ببو تا تی ماتا با تی پرسا بنندینو۔ ہاں۔ اے ولد نا زنا، چہ داگاں پشت من پشت منی دلا تو نشتگاں۔ بہ طرف امیر ارسلان تتک ہمے کچک۔ امیر ارسلان دیت آ کچک چو شیر پیما جوش جت، خشم آلود بوت، زہر گپت۔ زہم برہنہ من دستا گپت، بہ طرف امیر ارسلان آیگا لگے۔ امیر ارسلان چہ پہلے چہ پہ میدان واجہ در آتک، بہ طرف زمین روگا لگے، باغ توکا تچگا لگے امیر ارسلان۔ خیابانا باغ چو مثل گوات پیما روگا لگے۔ کچک چہ پشتا سرا آیگا ما پیداگا۔ زاہی دات، ناسزائی گوشت و زاہی دات تا رسے میان چارراہ خیابان۔ پیر پارادوز چمی کہ بہ امیر ارسلان کپت، کچکی کہ گوں زہما دی، گوں زہما دی، آ چہ دلا پیرمرد درات، پریادی جت، اے جوان بے مروت، آخر کار وتی کتے؟ الہی کہ مات تئی پتی از عزایا بگریتیں، حرام زادگ، اے زحمتے ہرچی من کشتگ درست بہ گواتا داتنت۔ بہ طرف کچک پیرمرد تتک و گوشتی، حرام زادگ، چے من کنگے؟ کہ کچکا زہم بہ حوالہ سر پیرمرد کو، زہمی جتی پیرمرد سرا۔ پیرمرد زخمی، سری زخمی بیت و کپت پہ زمینا۔ امیر ارسلان وتارا پہ دکانا دور دات، در دکانگے بستی وپت۔ پشت در آواز رعد و برق و صاعقہ و انچوش آسمان تو گرندی، انچیں آواز چست بی واجہ۔ شما دنا وھدے ایشیا کمو گوش کنی، او من دومی توار بند، چون کلیپ باز براتا گلہ کتا، گوشی مولا کلیپ مزناں پچ نباں۔ من 20 20 دقیقہ جنگاں، 25 دقیقہ جنگاں شما واسطہ۔ انشپی کمو سلامت باتی۔ چلو چونتے؟ او 22 ایں واجہ۔ 25 کنو مشکل نہ۔ واجہ اے کچکا پیرمرد زخمی کو، اشیا چارے امیر ارسلان ہمے کہ دکان توکا شو دری بس دکان ہے۔ دیتی و دکان پشتا چہ ہنچو اشنگا زمین من لرزگیں۔ ہنچیں آواز پیداگ آسمان تو گرندگ جان۔ گرندگانی آوازیں، ہنچیں آوازیں زمین من لرزگیں۔ دکان ہمے ایدیم آدیم بیت، چہ سیر بیتیں۔ او۔ اینی واجہ ہمے پیما کہ آواز اے اشکن رپت گندلان توکا وپت، آئی امیر ارسلان اود وپت انگار کہ قیامت برپا بیتا۔ زمین دکان چو زمین لرزہ پیما، چو چکی چطور تری آسیاب، انچو من لرزگیں۔ او لرزگیں و گرند گروپانی آوازیں۔ امیر ارسلان واجہ دم نجا ورپ پتو توکا وپت۔ آ کچک حرام زادگ کہ بیتگا اے پیرمردی، پیرمرد چہ کسی ء؟ پرچیا ما اے کچکا منا نامرد ء رد دا؟ ہاں؟ پریب کچکوں و عاقبت کار منی پہ کجا کشی؟ در ہمے پکرا بیتگا کہ اسپیتہ صحبا واجہ اثر کو، مردم شہر تمام رتکاں پشت دکان۔ امیر ارسلان پاد ات، تختہ دکانی پچ کو کہ داروگہ و شبگرداں پہ دکان رتکاں، دست و گردن امیر ارسلان بستنت، بستنت و گوشت، اے جوان، اے جوان گریب، راست بگا، پیرمرد، پیرمرد من کجیں؟ پیرمرد پارادوز کجیں؟ دوشی ترا آئیا، تو آئی کشتہ۔ کشتے؟ چہ کارے کتی؟ آ چہ نہاد امیر ارسلان درات گوشتی، خدایا، من بہ ہر دیارے، ہر جا پاد ایر کنوں، بخت منی کارا کنتیں۔ او بالاخرہ پیش وتی دلئی گوا بلا چہ ہر طرفا چہ منی سرا رچنتیں۔ اے بلاں چہ کجا منی سرا نازل بنت؟ اے چہ غلطے من کو کہ یک شپے نان پیرمردوں وارتوں۔ خان داروگہ گوا بہ جلال خدا قسم، من اگہ پیرمرد، گوشی بہ جلال خدا قسم، من پیرمرد نہ کشتہ۔ امیر ارسلان گوا خبرے چہ آئی ء نداروں۔ سر شپ من در خدمت پیر چند جام شراب نوشتوں، من ہمدا وپتوں۔ نزانوں آئی کجا رپتہ، بہ سر آئی چی اتکہ۔ داروگہ ء گوشت، پرچیا تا تو نیاتکگ تے، نیاتکگ بیتگ تے، اے قضیہ پیش نیاتک۔ اے باعث کشگ بیگ پیرمرد بیت۔ راست بگا، لاش آئی تو چے کتا؟ واجہ ہمے پیما و ایشی پریات لگے و گوشتی، تو لاش آئی چے کتا؟ کجا برتا کل کتا؟ بسر آئی تو چے داتا؟ داروگہ گوشت، پرچیا داں وقتی کہ تو نیاتکتے مشکل پیش نیات۔ امیر ارسلان ہرچ قسم وارت آں قبول نہ کت۔ اہل شہر تمام چو جنین و مردین، مزن و کسان، دستمال بہ دستا درو پہ گریوگا لگتاں پیرمرد واسطہ۔ ہر کسی ات بہ امیر ارسلان رست، گوشتی، جوان، چطور تی دل اتکا چشیں پیرمردے روشن ضمیریں، بے ہچ تو آئی بکشے؟ آواز آئی محبتانی کہ ترا ندیتگ تی، پجے نیارتا، اے تمام عزتی ترا دا و مہربانی پہ تو کتی، ہاں؟ ترا وتی مہمانی کو۔ امیر ارسلان اوشی گریتی و قسمی وارت کہ من نکشتا۔ و تمام ہما وجہ برپا بیت۔ وزیر، پادشاہ درو گریان بیتاں، پریشان خاطر بیتاں۔ گوشت، جماعت، اے جوان غریب من کجائیں؟ امیر ارسلان نشان دات۔ نشان دات، پیش رفت و جست کو، جوان تو کئے، تو چکارہ ئے و تو کدی وارد اے شہر بیتگئے؟ پیر پارادوزا ترا کجا دیتا و پرچے آئی تو کشت؟ آئیا گوں تو چہ دشمنی کتگا؟ ارسلانا گوشت، وزیری گوشت، واجہ اے کلیپ شما گوش دارید دنا ودی شا۔